السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا بندہ ناچیز محمد کامران۔ تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل، فیس بک پیج زمانی شہزادہ۔ سنگت، اڄ ساݙی تیاری ہے درابھݨ، جیویں کہ تہاکوں ݙسدیاں پیاں ہوسن پچھوں ڈرمیاں، تے اساں ویندے پئے ڈیزل گھنݨ۔ ایں ٹائم اساں لوڑے والی پل تے موجود ہیں تے پہنچ آئے ہیں عامر ملتانی کول، سامݨے اوندی دکان ہی نے۔ ساݙا موٹر سائیکل خراب ہے، عامر صاحب ٹرائی مارݨ دے بعد، چیکنگ کرݨ دے بعد ایکوں کھلیندے پئن، ݙیکھاں کے نقص نکلدا ہے۔ اچھا دوستو، عامر ملتانی دی دکان ہی نے درزیندے موڑ تے، تے میں اپݨے موٹر سائیکل رشکے دا اکثر کم انہاں کول کرویندا رہنا، تے اڄ انہاں کول کھلویندے پئے موٹر سائیکل۔ اے آکھدے پئن کہ موٹر سائیکل دے رنگ تے پسٹن ختم ہن، تے ہݨ اساں گھندے پئے سامݨے ڈیزل۔ پہلے اساں آکھیا ڈیزل گھن گھنوں، بعد ہی موٹر سائیکل دا مسئلہ حل کریسوں۔ تے بھائی ہوݨی ڈیزل بھریندے پئن، تے اے ایجنسی نے جی درزیندے موڑ دے کول۔ اچھا دوستو، عامر ملتانی دے کم چیک کرو، ساݙے موٹر سائیکل کوں ایویں کیتی پئے جو بس پچھݨا نہ کرو، نبتر حال کیتی پئے، شودے کوں لٹائی پئے۔ ایندا اصل وچ موبلائل والا قابلہ جیڑھا ہوندا او لیک ہئی، اس خرادی کول سیٹ کراوݨ دے بعد ہݨ فٹنگ تھیندی پئی ہے۔ تاں دوستو، اے آنے چھوٹی جیہی ویڈیو، ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ ݙیہدے رہو دامانی شہزادہ۔ اللہ حافظ۔